آبجہ پردہ غیبت سے زمانے کے امام، بچے بیٹھ لو، آبجہ پردہ غیبت سے زمانے کے امام، تیرے بھی منہ سے تیرے جد کی کہانی سن لیں۔ آبجہ پردہ غیبت سے زمانے کے امام، تیرے بھی منہ سے تیری جد کی کہانی سن لیں۔ ہم عزاداروں کی بس آخری حسرت ہے یہی، نوح شبیر کا ہم تیری زبانی سن لیں۔ ملتمسو سجدہ ریز دہلیز عصمت، شریک صفح شفاعت، خاک پائے عزاداران امام مظلوم، نوکر ماتمداران کربلا سردار وسیم العباس خان بلوچ صاحب، بارگاہ معصومین میں سجدہ ذکر ادا کریں گے پر عظمت آل محمد بلند تر صلوات۔ دعا جد خدا، بسم اللہ الرحمن الرحیم، اللہم کن لولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا آبائے فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ، ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینا، حتی تسکنہ ارزق توا وتمتع فیہا طویلا، یا ربا یا ربا محمد و آل محمد، صلی علی محمد و آل محمد، وعجل فرجا آل محمد۔ میرا رحمان میرا رحیم اللہ، اے حنان و منان اللہ، اے حیو اے قیوم اللہ، اے سمیع اے بصیر اللہ، اے علی اے عظیم اللہ، اے اول و اے آخر اللہ، اے ظاہر و اے باطن اللہ، اے ذوالجلال والاکرام اللہ، اے علی کل شیء قدیر اللہ، اے محمد و آل محمد علیہ السلام دے بھی خالق اللہ، اے علی ابن ابی طالب علیہ السلام دے بھی مالک اللہ، اے پاک محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نو عالمین تے رحمت بنا بنا اللہ، اے علی ابن ابی طالب علیہ السلام نو جوف کعبہ وچ نازل کرنا اللہ، اے حسنین شریفین علیہ السلام نو جنت دی سرداری عطا کرنا اللہ، اے مومن دی قبر وچ امیر المومنین دی کرسی لواونا اللہ، اے میسم تمار نو سولی تے بھی سکون عطا کرنا اللہ، اے مختار سقفی نو کڑیاں وچ بھی جرت عطا کرنا اللہ، اے بلال حبشی دی آواز وچ طلوع شمس دا نظام رکھن والا اللہ، اپنی عظمت دا واسطے امام برحق دے ظہور وچ تاجی فرما، الہی منتقم امام دے ظہور وچ تاجی فرما، وارث بقی دے ظہور وچ تاجی فرما۔ سارے شرکت کر سو اہم دعا ہے، الہی وقت دے امام علیہ السلام دی معرفت نصیب فرما، موت تو پہلے شہنشاہ دا دیدار نصیب فرما، الہی دوسری دعا بانی مجلس دے عزت رزق اور بخت وچ اضافہ فرما، اس ذکر پاک دا ثواب جو تیری شان مطابق بن دے بانی مجلس دے جملہ مرحومین دے نام اعمال وچ درج فرما، حاضرین مجلس سے جتنے مریض ان شفا عطا فرما، جتنے بے اولاد ان کامل الخلقت نرینا سہل اولاد عطا فرما، جتنے مومن مقروض ان الہی قرض ادا فرما۔ بہت بڑی دعا بہت خشوع خضوع نال آمین آکھنا، میرا اللہ جو سکھ دن کربلا مولا دی زیارت نصیب، الہی آمین مشہد حکم دی زیارت نصیب فرما،
امام علیہ السلام دے شہر سامرہ دی زیارت نصیب فرما، کاظمین دی زیارت نصیب فرما، نجف اشرف دی زیارت نصیب فرما، مکہ اور مدینہ دا دیدار نصیب فرما، بالخصوص بالخصوص ملک شام وچ فاتح شام و سلام نصیب فرما، علی بادشاہ دی مخدومہ دھی دی قبر دی حفاظت فرما، قبر دے محافظاں دی حفاظت فرما، امت مصطفیٰ ترحم فرما، ملک پاکستان و استحکام عطا فرما، اول آخر دعا الہی وارث کون حسین ابن علی دے ظہور اجتادی فرما، یا رب الحجت بحق الحجت اشف صدر الحجت بظہور الحجت القائم آل محمد علیہ الصلات والسلام، ما شاء اللہ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم برحمتک یا الرحم الراحمین، صلوات قبولیت دعا سارے صلوات پڑھو خاندان، دعا منگدا سارے مومنوں واسطے، پہلے بھی منگی، اللہ تعالی شام دا او بازار دکھاوے جتھے ٹریاں نہیں ٹرائیاں گئیاں علی، بسم اللہ کراں، بس میں مصائب عرض کرنے کیونکہ تھوڑا سفر بھی میں کرنے، وعدہ بھی وفا ہو گیا جی بابا، جی اللہ نے جتنے محمد خلق فرمائے وہ اللہ دے جمال دے مالک ہیں، تے جڑے اللہ علی خلق فرمائے وہ اللہ دے جلال دے مالک، مہربانی میرے بابا مولا زندگی دراز فرماوے، اج میں ساری ڈیوٹی مصائب دی عرض کرنا چاہنا، بابا مجھے شیرازی شاہ صاحب تشریف فرمائیں بعد جو بھی ڈیوٹی دے سٹ، میں دو وین کرنے ایک نوہ تن سنا بنے، علی دی دھید غربت دا، میرا اے گھر ہے میرا اے وطن ہے، باقی جتنے مہمان ذاکر آئیں مولا انہاں دی بھی زندگی دراز فرماوے، ساڈے انہاں نگریاں میں جتنی عزاداری مولا دی ہو رہی ہے تے ایک خاص ہی کرم ہے نواب کربلا دا، چلو اس پھوڑی وچ میں بھی نال شامل ہو گیا، میں بھی تہانوں ایک درد وین سنا دینا، پر پہلے میں دعا وچ کراں، اللہ تہانوں او بازار وکھاوے، اے ہائے نہیں ہے آمین ہے، رب دی ذات تہانوں بازار وکھاوے، چند مہینے ہوئے ان میں شام وچوں واپس آیا، تو شام وچوں واپس آیا شام بڑا دل دکھیا، جڑے شام دے ظاہر میری مجلس وچ بیٹھے ہو سارے جان دو شام وچ جڑا سارے تو دکھا مقام ہے نا، جتھے پتھر وی روندے نے جڑے بندے میں ویکھن میں کسے جات نہیں رونے، وہ وی رو پے نے، وہ اے غریباں دا گلستان، واہ واہ کون آدھے ڈیگرے لے مومن تھک پوتے، واہ واہ بھلا انہیں جوانی جھائے بڑی اوکھی نکل دیئے، میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں، غریباں والا قبرستان بابا گورستان ہتھ نہ جوڑو میں غلاماں، گورستان مسافراں جتھے مسافر دفن ہوندے، ہن میرے لیے سنت بھائی جتنے بیٹھو میں تن عرض کراں بھائی، میں قبرستان دا نام چاہے تے بزرگ جوان رو کیوں پین، اے جان دین ایتھے او دفن ہے جن دے کناں دا خون نہیں، مولا تن جزا دے وے سائے دی، جڑی پورے راہ وچ پیو دے قاتل ہوا دی ایتھے نہ مار میرے بابے دی بو سگا، صدق ہواں صدق ہواں، پتھر وی روندے ویکھے بازارے شام وچوں، بابا جی بازار شام وچوں جدوں گزری ہیں نا ساڈا قافلہ گیا تھا بازار چوں نہ لے کے گئے، بازار دا کو نال ایک
رستہ جا رہے ہیں بارہ لکھا سو جڑا سیدہ رقیہ بنت الحسین سلام اللہ علیہ آدھی ذریعے جا رہے ہیں سلام کر کے واپس آیا تے بار بی بیاں رومن میرے اپنے گھر دے دس افراد سیا سے تو میں پوچھا میں کہ کیوں رون دی ان بی بیاں انہاں آکھیا بھئی قافلے دے گندے آ دن اے گل جے میں پہنچا لئی نا میں نگے کو گل کرن دی لوڑ ہی نہ پوسی حقیقت بیان کر رہا ہو سکتے کو قافلے دا بندہ ایتھے موجود ہوئے انہاں آکھیا جی قافلے والے آ دن بھئی اسی سلام ہے تساں کر لے ہے ایتھے ہن واپس بس سچ بو تے واپس چلیے زینبیا کہ بازار نہیں جانا میں پوچھا بھی بازار کیوں نہیں جانا تو سنن دے بعد میں بھی رو پیا انہاں آکھیا جی بندے آ دن بازار دا ماحول ٹھیک نہیں اگلا لفظ سنی اللہ واسطے انہاں آکھیا ماحول ٹھیک نہیں تے ساڈے نال دھیاں آئیں شاباش بسم اللہ بھلو نہیں جڑے جوان میں تھوڑے موسم رومن دا بوڑھی تے آ کے نہ روسے تے کس ویلے روسے بازار دا ماحول ٹھیک نہیں تے ساڈے نال دھیاں خدا صحت و سلامتی دے وے میری والدہ نے فرمایا کہ اسا تو ضرور گزرنا ہے اور میں کہ بالکل گزرنا ہے سو تو لگنا ہے پردے دی اہمیت پتہ کیویں لگ سی تو دو چار شاگردان میرے نال ہاں ایک سید فیملی بھی ٹیکس لا دیو بھی ساڈے نال ہی رہے پورے قافلے چ وہ بھی نال رل گئے تو اسی درمیان وچ مستوراں تے اطراف وچ اسی مرد ہو گئے اسے رش اتنا آئی ماحول اتنا خراب اج بھی حیا والا بندہ اس بازار چوں ہائے ہائے اشارہ ہی ہوندا لفظ اج بھی حیا والا غیرت مند اج بھی اس بازار چوں بڑا اوکھا ہو کے لگدا ہے تو بعد جدا بی بی ٹر پئی ہے خدا دی قسم روندے کرلاندے بازار تو سی عبور کر گئے پر جتھے بازار مکیا نا مک زوار سارے اتھائی گئے میں کونک ماری تے ایک ضعیفہ میرے تو پوچھا سا کہ بیٹا دست سی اس بازار کوئی ہو جی گل دا جڑے وطن تے بھیرو بھی ہے میں آکھے آ ونڈ کر لو جس بازار نو عبور کر دیاں ساڈے سارے دے یارہ منٹ لگے نا ایتھے زینب دا 75 گھنٹہ لگے نال المومن تیری حیات گواہ ہو جاوے نکھری اکھائیو بازار ہائی جتے ہر قدم تے آ دی آئی ہے میں سجاد نانے دا دین بچی یا کوئی میں صدق ہوا ایک گلدار مان لکھوڑی اکبر دی حد نہ جوڑو جی بابا یہ جائے جتے اکھن دا پانی مک گیا رات شروع ہو گئی خون سید ساجدین دا کوئی گھوپی پتری جے سنگت ہی دی نبھائی ہے ایک گل ذہن وچ رکھ لینا میرے تے کسے بندے سوال کی تو سکے جی تو شیعہ نو ڈھیر کیڑی گل دا ارمان ہے جنگ وچ سوال ہویا محفل وچ کسے وچ بیٹھے پہلے سنت دے پیر ہاں انہاں کہ جی ڈھیر کیڑی گل دا ارمان ہے میں کہ جی اکو گل دا ارمان ہے بھئی اس گھر نال نہ یہودی لڑے سلام ہے بھائی تھوڑی سمجھ نو میں تیری سوچ تو پہلے تھا ایک وین پہ کرتا نہ یہودی لڑے تے نہ عیسائی لڑے اس گھر نو جدوں میں لوٹے کلمہ پڑھنا میں دارین قربان کر دیواں گلاں کرنیاں بڑیاں سوکھیاں ہائے کرنا مظلوم تے بڑا اوکھا اس ہائے دا اجر نبی جانن یا بنت نبی جانن عزادارو انج رولائیں انج رولائیں خدا دی قسم ہے قضیہ بندے دا کدائیں ہو جاوے نا کدائیں ہو جاوے لاہور ایئرپورٹ تے کھلوتے ہاں کسے ملک میں جا رہے ہیں میں یاد نہیں گل میں یاد رہ گئی جو کسے سائیں دی غربت آئی دو جوان بندے ہوئے نا میرے کول آ گئے اکھا انہوں نے سجی ہوئی ہیں کدائی پوری رات دے ایئرپورٹ تے بیٹھے ہیں سلام کی تو نہ ملے میں تو میں ویکھیا بھی میں کہ خیر تا ہے انہاں کہ جی ایک جنازہ ساڈی ایک لاش آ رہی ہے باروں تو لمن واسطے سی ایئرپورٹ تے آیا تو میں آکھیا بھی کون ہے مرن والا انہاں کہ جی بہن ہے اج بھی وہ منظر یاد آوے خدا دی قسم ہے نشتر چل دین جگر تے جا
ਜਦੋਂ ਆਖਿਆ ਨਾ ਭੈਣ ਏ, ਮੈਨੂੰ ਵੀ ਭੁੱਲ ਗਈ ਭੈਣ ਲਫ਼ਜ਼, ਭੈਣ ਚ ਤਾਂ ਦਰਦ ਆਇਆ। ਤੇ ਜਦੋਂ ਆਖਿਆ ਨਾ ਭੈਣ ਏ ਤੇ ਮੈਂ ਆਖਿਆ ਕਿੱਥੇ, ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਜੀ ਯੂਰਪ ਇੰਤਕਾਲ ਹੋਇਆ ਤੇ ਦਫ਼ਨ, ਉਹਨਾਂ ਕਿ ਜੇ ਦਫ਼ਨ ਵਤਨ ਤੇ ਕਰਨੇ। ਤੇ ਮੈਂ ਆਖਿਆ ਉੱਥੇ ਨਹੀਂ ਦਫਨਾਈ, ਉਹ ਆਇਆ ਹੀ ਨਹੀਂ ਜਾਂਦਾ ਗੁਰਬਤ ਆਲੀ ਤੇ ਹੈ ਨਾ ਨਿਕਲੇ, ਰੋ ਵੀ ਪਿਆ ਤੇ ਗੱਲ ਚ ਭਾਈ ਪਾ ਕੇ ਆਦਾ ਹਾ ਫਿਰਾ ਵਸਦੇ ਹੋਣ ਤਾਂ ਭੈਣਾਂ ਦੀਆਂ ਕਬਰਾਂ ਵਤਨ ਤੇ ਛੋੜੀਆਂ। ਕੁਝ ਨਹੀਂ ਲੱਗਦੀ ਜਿਹੜੀ ਸ਼ਾਮ ਦੇ ਜੰਗਲ ਚਾਦੀ ਆਈ ਵੇ ਸਜਾ ਦਮਾ ਥੱਕ ਪਈ। ਵਾਹ ਵਾਹ ਵਾਹ, ਮਰਹਬਾ ਮਰਹਬਾ ਮਰਹਬਾ। ਕੋਈ ਇਹ ਦੁਨੀਆ ਤੋਂ ਡੁਲੀਏ ਮੇਰੀ ਸਹਿਣ ਆਲੀਆ, ਦਸਤੂਰੇ ਜ਼ਮਾਨੇ ਜ਼ਮਾਨੇ ਦਾ ਦਸਤੂਰ ਹੈ। ਕੋਈ ਘਰ ਐਸਾ ਨਹੀਂ ਜਿਸ ਨੂੰ ਮੌਤ ਰਵਾਇਆ ਨਾ ਹੋਵੇ, ਕੋਈ ਦਰਖਤ ਐਸਾ ਨਹੀਂ ਜਿਸ ਨੂੰ ਹਵਾ ਹਲਾਇਆ ਨਾ ਹੋਵੇ। ਮਰਦ ਮਈਅਤ ਹੋਵੇ ਨਾ, ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਮਾਤਮ ਸੁਣਾਵਾਂ, ਮਰਦ ਮਈਅਤ ਹੋਵੇ ਨਾ ਮਰਦ, ਪਰਦਾ ਬਣਸੀ ਅੰਦਰ ਵੀ ਮਰਦ ਖਲੋ ਸਕਣ, ਬਾਹਰ ਵੀ ਮਰਦ ਖਲੋ ਸਕਣ, ਪਾਣੀ ਭਰ ਭਰ ਕੇ ਵੀ ਮਰਦ ਦੇ ਸਕਣ, ਇਹ ਗੱਲ 'ਚ ਇਨਸਾਫ਼ ਕਰ ਲਵੇ। ਅਤੇ ਜੇ ਕਿਸੇ ਔਰਤ ਦਾ ਮਈਅਤ ਹੋਵੇ ਤਾਂ ਅੰਦਰੋਂ ਗੁਸਲ ਦੇਵਣ ਵਾਲੀਆਂ ਵੀ ਔਰਤਾਂ, ਜਵਾਨੋ ਗੁਰਬਤ ਦਾ ਵਹਿਣ ਸਮਝ ਕੇ ਕਬੂਲ ਕਰੇ ਆਏ, ਅਤੇ ਪਾਣੀ ਭਰ ਭਰ ਕੇ ਵੀ ਦੇਵਣ ਵਾਲੀਆਂ ਔਰਤਾਂ, ਇਮਾਮੇ ਸਜਾਦ ਨੂੰ ਇੰਝ ਉਜਾੜਿਆ, ਇੰਝ ਉਜਾੜਿਆ ਜੋ ਸ਼ਾਮ ਦੇ ਜੰਗਲ 'ਚ ਪਰਦੇ ਦੇ ਅੰਦਰੋਂ ਫਿਜ਼ਾ ਪੇ ਰੋਂਦੀ ਹੈ ਅਤੇ ਪਾਣੀ ਸਜਾਦ ਬਾਕਰ। ਬੀਬੀਆਂ ਦੀ ਮੰਗ ਦੁਆ ਸਦਕਾ ਜਵਾਨ ਮੰਜ਼ਲ ਬੁਲੰਦ ਕਰੀ ਆਏ ਮੁਕਾਨ ਇੰਜ ਦੇਵਾਂ ਜਿਵੇਂ ਨਮਾਜ਼ੀ ਨਮਾਜ਼ ਸ਼ਬਦ ਦੇ ਰੋਵਾਂ ਨਾਲ ਇਹ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਦੇ। ਭੈਣ ਬੜੀ ਵਸਦੀ ਹੋਵੇ ਅਮੀਰ ਘਰ ਚ ਪਰਨੀ ਹੋਵੇ, ਅਫਸਰ ਪੁੱਤਰਾਂ ਦੀ ਮਾਂ ਹੋਵੇ ਫਿਰਾ ਗਰੀਬ ਹੋਵੇ, ਜੇਡੀ ਵੀ ਵਸਦੀ ਹੋਵੇ ਭੈਣ ਪੇਕਿਆਂ ਨੂੰ ਕਫਨ ਮਾਫ ਨਹੀਂ ਕਰਦੀ। ਹਾਏ ਹਾਏ ਕਰੀ ਬਾਈ ਹਾਏ ਕਰੀ, ਮੈਂ ਤਪਾਸ ਕੇ ਨਾਲ ਚੋਜਾ ਤੁਰੋ ਦਾ ਬੈਠਾ ਹੋਵੇ ਲੱਖ ਵੇਰੀ ਆਖਾਂ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਭੇਜਾ ਦੀ ਭੈਣ ਮਰ ਜਾਵੇ, ਭਾਵੇਂ ਦਿਹਾੜੀਦਾਰ ਮਜ਼ਦੂਰ ਸੀ ਕਫਨ ਜਾ ਕੇ ਬੂਹੇ ਤੇ ਖਲੋ ਸੀ, ਰੋ ਰੋ ਕੀ ਅੱਗੇ ਸੀ ਭਾਵੇਂ ਗਰੀਬ ਕਫਨ ਫਿਰਾ ਦਾ ਹੱਕ ਬਣ ਜਾ। ਉਹ ਮੇਰੇ ਵਤਨ ਵਾਲਿਓ ਫਿਜ਼ਾ ਕਈ ਵੇਰੀ ਆਖਿਆ ਕਫਨ ਦੇ ਭਲਾ, ਕਫਨ ਮੰਗਦੀ ਆਈ ਸਜਾਦ ਦਾ ਖੂਨ ਵਗਦਾ, ਕਰ ਬਲਾਲ ਮੂੰਹ ਕਰ ਗਿਆ ਦਾਜ ਗਾਜ਼ੀ ਹੋਈ ਹੈ। ਸਦਕਾ ਵਾਹ ਬਈ ਵਾਹ, ਵਸਦੇ ਰਹੋ ਬਈ ਸਦਕਾ ਵਾਹ, ਭਲਾ ਉਹਨੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਆਪਣੇ ਗਮ ਵਿੱਚ ਨਾ ਰੋਵੋ। ਹਰ ਬੰਦੇ ਦਾ ਨਸੀਬ ਨਹੀਂ ਮਜ਼ਲੂਮਾਂ ਤੇ ਹਾਇ ਕਰਕੇ ਰੋਵੇ, ਲੱਖ ਮੇਰੀ ਅੱਖਾਂ ਥੋੜੀ ਦੇਰ ਪਹਿਲੇ ਹੀ ਉਹ ਬੰਦੇ ਫਜ਼ਾਇਲੇ ਚਨਾਰੇ ਪਏ ਮਰੇ ਦੇ ਆਏ, ਯਕਦਮ ਨਸੀਮ ਅਬਾਸ ਕੋਈ ਕਫਨ ਦੀ ਗੱਲ ਸ਼ੁਰੂ ਕੀਤੀ ਏ, ਬੁੱਢੜੇ ਜਵਾਨ ਰੋਂਦੇ ਕਿਉਂ ਐ, ਅਸੀਂ ਨਾ ਰੋਵੀਆ ਸਨ ਇੱਕੋ ਗੱਲ ਖਾ ਗਈ ਏ, ਜਿਹੜੀ ਧੀਆਂ ਰਲਾ ਕੇ ਮਜਲੇ ਸੱਚ ਆ ਗਿਆ, ਕਦੀ ਜ਼ਮਾਨਾ ਪੁੱਛਿਆ ਕਿਉਂ ਰੋਂਦੇ ਹੋ, ਨਹੀਂ ਪੁੱਛਦਾ ਤਾਂ ਮੈਂ ਦੱਸਾਂ ਨਾ ਨਾ ਜੋੜ ਬਸਾ ਕਰ ਮਾ ਤਮ ਯਾਰ ਹਾਇਓ ਆਲੀਆ ਦਾ ਬੇਵਸ ਬਾਜ਼ਾ ਸਦਕਾ ਹਾਇਓ ਆ ਗਈ ਅੱਗੋਂ ਸ਼ਾਮ ਦੀ ਵਸਦੀਆ
ہاتھ نہ جوڑو میں غلاما رو منا لو آج تو 10 سال پہلے یا 5 سال پہلے آج جنازہ چاول کان چار پائیا تابوت نما چار پائی مسجداں دے اندر ملدی اے جتنے بزرگ او جی تائید کریا اے بابا جی اج تو 5 10 15 20 سال پہلے دھی پے کے بوئے تے مر جاوے آ ساڈے جنگ سرگو دے دے علاقے دا رواج آ دھی نو غسل کفن دے کے پے کے نویں چار پائی رکھدے آئے تے نویں چادر وچھا کے دھی دا جنازہ رکھدے آئے جتنا ماتم کر لے سجاد کفن کوئی نہیں گوایا لکھ وری آقا بڑا نوا جواب ہو جے تو شام علی سین دی مہر لگی ہوئی ہے اوکھا ویلا ہوے اپنے یاد آندن تے سجاد نو کون یاد آیا سی جد جنازہ چڑھاون والا سجاد کوئی نظر نہیں آیا نا کربلا علم کر کے آدے بیمار تے آنکھیں مر گئی
دے قدماں تے آیا ہے تابی المو کر کے غازی آدھا نہیں بس چلے